Hi guys، طبعا اليوم راح اوريكم حاجة. طبعا لحظة ادراك، كنت على بالي اني اصور وانا كنت شاحنة. طيب، وبعدها كذا يعني كنت قلت hi guys كذا كذا، وقاعدة اقول مقدمة وكذا، قاعدة العب، وفي الاخير لقيت مو مصور، فقلت راح اصور وراح اوريكم الاشياء اللي اشتريتها. طبعا ما اشتريتها على فكرة، ها. طيب، اول شيء طبعا ما اشتريت مشية، ها، لا حطوها ببالكم، ما اشتريت مشية. اشتريت هذا الشعر وشعر، يعني ما بكون طماعة كثير. ال face بس هذا، يعني اشتريت هذا و شو اسمه اللبس، اشتريت ذا وذا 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 بس، والفنينة ذا وذا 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 بس، وقبعة ما اشتريت قبعة. اشتريت الشعر هذا هذا، واشتريت MM2 خاص، اشتريته برضو. هذا MM2 خاص. شوف ايش اشتريت، راديو وبس، وبس كذا، bye.